محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713. محمد عثمان 030061711415. ہر شے کر مولا تعریف تیری، ہر شے کر مولا تعریف تیری، جو جو رہندی ہے وچ جہانی تیرے، کیوں نہ غمدا سناواں میں کراں تیریاں، کیوں نہ غمدا سناواں میں کراں تیریاں، بڑے احسان نے رب رحمان تیرے، لوکی گانیاں وچ مشغول ہر دم، کردہ پھیرا میں مولا بیان تیرے، نعت پڑھا حضور دی دن راتی، نعت پڑھا حضور دی دن راتی، ہن اس تو ود کی مولا احسان تیرے، جتھے میرے حضور دے قدم لگے، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، جیڑی میرے حضور دا منہ چمے، سیالکوٹ دے رہن والیاں کتاب و سنت دیاں پروانیاں، جنوں آقا دی نات نال پیارے، سرکار دی نات نال پیارے، اللہ دی قسمی منوں خوش کرن واسطے سبحان اللہ نہیں کہنا، میری جماعت دے علماء کرام نو خوش کرن واسطے سبحان اللہ نہیں کہنا، جنوں اللہ نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے محبت دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال، اپنے پیر دی شان سن کے تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، جیڑی میرے حضور دا منہ چمے، جیڑی میرے حضور دا منہ چمے، اس ماں ورگی کوئی ماں نہیں ہو، چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، جسے چھاں ورگی کوئی چھاں نہیں ہو، پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں، جنہیں جنہیں آمنہ دے لالوں اپنا مرشد منے ہیں، امام منے ہیں، توجہ دے نال سماعت فرمان دے جانا، آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں، آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں، تیرے گھر نبیاں دا امام آ گیا، آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں، تیرے گھر نبیاں دا امام آ گیا، دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا، دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا، دھرتی تے جو خیر الانام آ گیا، آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں، تیرے گھر نبیاں دا امام آ گیا، کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو، کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو، عمر جو بن کے آقا دا غلام آ گیا، عمر جو بن کے آقا دا غلام آ گیا، آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں، تیرے گھر نبیاں دا امام آ گیا، اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں اپنے علماء کرام دی موجودگی دی اندر، بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں، جو سمجھے گا وہ بولے گا، جو سمجھے گا وہ بولے گا، خدا را جملے دی لاج رکھیا جے، توجہ دے نال سماعت فرمان دے جانا، لو آب میرے آقا دا، لو آب میرے آقا دا،
لگا جو ایڈی تے لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے صدیق نو ہے درد تو آرام آ گیا صدیق نو ہے درد تو آرام آ گیا آمینہ لکھاں گھومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آخری جملے تے میرا سلام بڑی محبت دے نال سماعت فرماندے جانا اللہ تعالیٰ نے اپنے محبوب نو کی شانہ دیتی ہیں توجہ دینا سماعت فرماندے جانا توحید میری ہوگی رسالت تیری ہوگی توحید ہوگی میری رسالت ہوگی تیری یہ خلقت ہوگی میری پر امت ہوگی تیری جبریل ہوگا میرا غلام ہوگا تیرا یہ عیسیٰ ہوگا میرا وہ امتی ہوگا تیرا یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا فلک ہوگا میرا قدم ہوں گے تیرے فلک ہوگا میرا قدم ہوں گے تیرے زمین ہوگی میری قدم ہوگا تیرا یہ عرش ہوگا میرا معراج ہوگی تیری یہ عرش ہوگا میرا معراج ہوگی تیری براق ہوگا میرا سواری ہوگی تیری یہ چاند ہوگا میرا اشارہ ہوگا تیرا یہ تارے ہوں گے میرے چمک ہوگی تیری یہ مکہ ہوگا میرا وہاں آنا ہوگا تیرا مدینہ ہوگا میرا وہاں جانا ہوگا تیرا یہ مکہ ہوگا میرا قسم ہوگی میری عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا یہ آمنہ ہوگی میری پر اماں ہوگی تیری حلیمہ ہوگی میری پر دائی ہوگی تیری حلیمہ ہوگی میری پر دائی ہوگی تیری حلیمہ ہوگی میری پر دائی ہوگی تیری صدیق ہوگا میرا وہ یار غار تیرا صدیق ہوگا میرا وہ یار غار تیرا فاروق ہوگا میرا دیوانہ ہوگا تیرا غنی ہوگا میرا دماد ہوگا تیرا علی ہوگا میرا وہ شیر ہوگا تیرا معاویہ ہوگا میرا دلیر ہوگا تیرا حسن ہوگا میرا نواسہ ہوگا تیرا حسین ہوگا میرا نواسہ ہوگا تیرا خدیجہ ہوگی میری وہ بیوی ہوگی تیری یہ زینب ہوگی میری وہ بیوی ہوگی تیری یہ زینب ہوگی میری وہ بیوی ہوگی تیری یہ ماریہ ہوگی میری وہ بیوی ہوگی تیری حبیبہ ہوگی میری وہ بیوی ہوگی تیری یہ حفصہ ہوگی میری وہ بیوی ہوگی تیری یہ عائشہ ہوگی میری وہ زوجہ ہوگی تیری یہ زینب ہوگی میری وہ بیٹی ہوگی تیری یہ زینب ہوگی میری وہ بیٹی ہوگی تیری رقیہ ہوگی میری وہ بیٹی ہوگی تیری کلثوم ہوگی میری وہ بیٹی ہوگی تیری یہ زہرا ہوگی میری وہ بیٹی ہوگی تیری قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری اور انتہائی توجہ طلب جملہ پیش کر رہے آوا جنہوں آقا دے یارہ دے نال آقا دے وفادارہ دے نال پکا تے سچا پیارے توجہ دینا سماعت فرمان دے جانا علی ہوگا میرا تلوار ہوگی تیری علی ہوگا میرا شجاعت ہوگی تیری ابو ذر میرا غلام ہوگا تیرا ابو ذر میرا غلام ہوگا تیرا عثمان ہوگا میرا دماد ہوگا تیرا قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری حسان ہوگا میرا سنخان ہوگا تیرا اے میرے محبوب پیغمبر قیامت کی صبح تک یہ بندے ہوں گے میرے دیوانے ہوں گے تیرے